ولا جان وقفا ولا جان. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله वबरकातुह। मद्दात की तफसील हमने तख्ती नंबर 9 में पढ़ी थी, तो यहाँ से अभी सबक शुरू कर देते हैं। ज़ाद अलिफ लाम ज़बर ज़ाल, ज़ाद अलिफ लाम ज़बर ज़ाल, लाम दो ज़बर लन, लाम दो ज़बर लन, ज़ालन, ज़ालन। ये मद्दे लाजिम है। दाल अलिफ बा ज़बर दाब, दाल अलिफ बा ज़बर दाब, बा ज़बर बा, बा ज़बर बा, दाब, दाब, ता दो ज़ेर तीन, ता दो ज़ेर तीन, दाब्बतिन, दाब्बतिन। मद्दे लाजिम है। मद्दे लाजिम की मिक़दार 4 से 5 अलिफ है। दाब्बतिन, दाब्बतिन। हा अलिफ जीम ज़बर हाज, हा अलिफ जीम ज़बर हाज, जीम ज़बर जा, जीम ज़बर जा, हाज, हाज, काफ ज़बर का, काफ ज़बर का, حاجك، حاجك. حا ألف جيم زبر حاج، حا ألف جيم زبر حاج، جيم واو بيش جو، جيم واو بيش جو، حاجو، حاجو. كاف زبر كا، كاف زبر كا، حاجوك، حاجوك. وقفا حاجوك، حاجوك، حاجوك. لام زبر لا، لام زبر لا، ضاد ألف لام زبر ضال، ضاد ألف لام زبر ضال، لا ضال، لا ضال. لام واو بيش لو، لام واو بيش لو، لا ضالو، لا ضالو. نون زبرنا، نون زبرنا، لا ضالون، لا ضالون، لا ضالون، لا ضالون. واو زبر و، واو زبر و، لام ضاد زبر لض، لام ضاد زبر لظ، ولض، ولظ. ضاد ألف لام زبر ضال، ضاد ألف لام زبر ضال، ولا الضال، ولا الضال. لام يا زير لي، لام يزر لي، ولا الضالي، ولا الضالين. نون زبرنا، نون زبرنا، ولا الضالين، ولا الضالين. وقفا ولا الضالين. ما شاء الله. همزة زبر أ، همزة زبر أ، تا بيش تو، تا بيش تو، أتو، أتو. حا ألف جيم زبر حاج، حا ألف جيم زبر حاج، أتحاج، أتحاج. جيم واو نون بيش جون، جيم واو نون بيش جون، أتحاجون، أتحاجون. نون يا زرني، نون يا زرني، أتحاجوني، أتحاجوني.
واو زبر و واو زبر و لام ألف زبر لا لام ألف زبر لا ولا ولا تا زبر تا تا زبر تا ولا تا ولا تا حا ضاد قڑا زبر حاض ها ضاد خلا زبر حاض ولا تحاض ولا تحاض ضاد واو پیش ضو ضاد وبش ضو ولا تحاضوا ولا تحاضوا نون زبرنا نون زبرنا ولا تحاضون ولا تحاضون وقفا ولا تحاضون وصاد زبر وص وصاد زبر وص صاد فا كڑا زبر صاف صاد فاقرا زبر صاف والصاف والصاف فا كڑا زبر فا فاقرا زبر فا والصافا والصافا تا زيرتي تازرتي والصافات والصافات ميم پیش مو ميم بشمو ضاد ألف را زبر ضار ضاد ألف را زبر ضار مضار مضار را دو زر راد زر مضار مضار جيم ألف زبر جا جيم ألف زبر جاء همزة زبر أ همزة زبر أ جاء جاء تا صاد زر تص تا صاد زر تص جاء تص جاء تص صاد ألف خا زبر صاخ صاد ألف خا زبر صاخ جاءت الصاخ جاءت الصاخ خا زبر خا خا زبر خا جاءت الصاخ جاءت الصاخ تا پیش تو تابشتو جاءت الصاخة جاءت الصاخة مد متصل ہے جاءت الصاخة جاءت الصاخة واو زبر و واو زبر و لام ألف زبر لا لام ألف زبر لا ولا ولا جيم ألف نون زبر جان جيم ألف نون زبر جان ولا جان ولا جان نون دو پیش نون نون دو بيش ولا جان ولا جان وقفا ولا جان ولا جان ولا جان فزبر فا فزبر فا همزة زير إي همزة زير إي فإي فإي ذال ألف زبر ذا دال ألف زبر ذا فإذا فإذا جيم ألف زبر جا جيم ألف زبر جاء همزة زبر أ همزة زبر أ فإذا جاء فإذا جاء تا طا زير تط تا زير تط فإذا جاءت فإذا جاءت طا ألف ميم زبر طام طاء ألف ميم زبر طام فإذا جاءت الطام فإذا جاءت الطام ميم زبر ما ميم زبر ما فإذا جاءت الطامة
فإذا جاءت الطامة तालाम पेश तुल dalam pesh tul काफ बा पेश कुब kaf ba pesh qub فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى راكد زبر را رقع زبر را فإذا جاءت الطامة الكبرى فإذا جاءت الطامة الكبرى صاد زبر صا صاد زبر صا وألف فا زبر واف وألف فا زبر واف صواف صواف فا زبر فا فا زبر فا صواف صواف ما شاء الله وقفا صواف صونا صواف صواف صاد موटा है صواف صواف माशाल्लाह जिन अहबाब ने अभी तक हमारे YouTube चैनल को सब्सक्राइब नहीं किया वो अभी तो सब्सक्राइब करें। बहुत शुक्रिया। अस्सलाम वालेकुम।